زاہد بھائی کوں مبارکباد، انہاں دا شکریہ جو اساں سارے کوں خدا دی وستی اچ کٹھا کیتے سی۔ ہک شعر، ساݙے ویڑھے کھیݙن لالیاں، ساݙے کندھیں کرکن کاں۔ ساݙے ویڑھے کھیݙن لالیاں، ساݙے کندھیں کرکن کاں۔ اساں وݙکیں کولوں آجڑی، ساݙے اٹھاں جیݙے ناں۔ اساں وݙکیاں کولوں آجڑی، ساݙے اٹھاں جیݙے ناں۔ کیویں آکھوں کلھے ہیں، مونجھ وی تاں نال ہے۔ دل کھڑا روندا ہے تے اکھیاں کوں کال ہے۔ شرر بھائی، ہکا تیݙے باجھ اساں رہ وی نی سڳدے۔ کے جیݙے بندے ہیں تے اے ساݙا حال ہے۔ ہکا تیݙے باجھ اساں رہ وی نی سڳدے۔ کے جیݙے بندے ہیں تے اے ساݙا حال ہے۔ جئیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن، ہوں ݙینہہ فانی جڳ توں ساݙیاں لاشاں چاتیاں ویسن۔ جئیں ݙینہہ ساݙے دل توں تیݙیاں یاداں چاتیاں ویسن، ہوں ݙینہہ فانی جڳ توں ساݙیاں لاشاں چاتیاں ویسن۔ مرزا مردے ویلے ایہو جملہ آکھیا ہوسی، صاحبہ ساݙے پیار دیاں کوڑیاں قسماں چاتیاں ویسن۔ محشر دے وچ اللہ جیکر کچ دے دل بݨایوس۔ محشر دے وچ اللہ جیکر کچ دے دل بݨایوس، ݙیکھیں تیݙی ویڑھی آلیاں ونگاں چاتیاں ویسن۔ ٹھیک، راشد بھائی دی محبت کہ ہک شعر کہ ٹھیک ایں ہے جو ٹھیک نہیں ساہندا، دل دا شیشہ ݙلیک نہیں ساہندا۔ عشق اللہ دی کار ہوندا ہے، نال ݙوجھا شریک نہیں ساہندا۔ اے پیار پتھر توں کھیر کڈھ گھندے، پیار پتھر توں کھیر کڈھ گھندے، پیار پتھر تے لیک نہیں ساہندا۔